کوئی ذاکری نہیں منواوݨ آیا، حاضری لاوݨ۔ بزرگ دی قلم دے نال لکھیا ہویا قصیدہ، جیندا لقب ہا انیس سرائیکی، خادم حسین آصفی اعلی اللہ مقامہ۔ انہاں دی قلم دے نال لکھیا ہویا قصیدہ اس بی بی دے متعلق، جیندا لقب ہا ام ابیہا سئیݨ۔ صدیقۃ الکبریٰ، بتول عذرا، نو اماماں دی جدہ پاک، 11 اماماں دی والدہ ماجدہ، یعنی حسنین شریفین دی پاک اماں۔ منتظر قاضی صاحب قبلہ، منتظر قاضی صاحب، ہکا سطر محسن۔ منتظر کوں آصفی صاحب چوریے بھئی کون منتظر ہے؟ کہیں دے کیتے منتظر؟ ہر وقت منتظر ہے تقدیر فاطمہ دی۔ او کیݙی عزت دی مالک ہے، جیندی منتظری تقدیر ہووے۔ اپݨی مجلس ہے، آپ بانی ہیں۔ زندگی ہوئے بابا سر چا کے ٻاہوݨے تے فرمیندن، ہر وقت منتظر ہے تقدیر فاطمہ دی، ہر وقت منتظر ہے تقدیر فاطمہ دی، ہر وقت منتظر ہے تقدیر فاطمہ دی، ہر وقت منتظر ہے تقدیر فاطمہ دی۔ منشا ایزدی ہے، منشا ایزدی ہے تدبیر فاطمہ دی۔ تہاݙی زندگی ہووے، تکھا ہووے۔ شالا جیوو۔ منشا ایزدی ہے تدبیر فاطمہ دی۔ 16 سال پڑھی کھڑے ہیں، کوئی نام پیدا تاں نہیں کرݨا نا، فقط حاضری۔ کون سیدہ؟ سیدزادہ دعا پیا کرے نا، مولا تہاݙی پوڑی وی صحیح قبول فرماوے۔ قلندر کوں عرشاں دے رنگ ہوون۔ اے یکتا ہے، بابا توجہ فرمائے، اے یکتا ہے پاک سیدہ، اے یکتا ہے صفات دے اندر، اے ہے خیر امت دے اندر۔ تے کون ہے پاک بتول؟ تے ڳل کیڑھی آہدن؟ ہر ہک صفت دے اندر بابے دی شریک ہے۔ تیری زندگی ہو۔ بسم اللہ بابا، بسم اللہ۔ میں بڑا راضی کھڑا۔ مولا تہاݙا ٹورایا قبول فرماوے۔ منتظر ہے تقدیر فاطمہ دی، منشا ایزدی ہے تدبیر فاطمہ دی۔ قاضی صاحب قافیے تے غور، کون سیدہ تے ڳل کیڑھی آہدن؟ ہر ہک صفت دے اندر بابے دی شریک ہے، ہر ہک صفت دے اندر بابے دی شریک ہے۔ اللہ کوں ٻہوں پسند ہے خاتون دے طریقے، حوراں دا شور شان بابے دے عین بیان، تصویر فاطمہ دی ہر وقت منتظر۔ حوراں دا شور شان ہے، بابے دے عین بیان ہے تصویر فاطمہ دی۔ ہک سادی ڳل ہے، مگر ہے بڑی پختہ۔ آصفی صاحب آہدن، قرآن نہ تھیوݨ ݙیسیا سچا۔ قرآن نہ تھیوݨ ݙیسیا سچا۔ ملاں بݨ انسان دا ٻچہ۔ بت پو میݙے پاسے، قاضی صاحب، آخری سطر، یا علی، یا علی۔ تصویر، تقدیر سیدزادہ، تدبیر فاطمہ دی۔ قرآن نہ تھیوݨ ݙیسیا سچا۔ ملاں بݨ انسان دا ٻچہ۔ تے دشمن بتول نال آصفی صاحب ڳل کیتی تے ڳل کیڑھی آہدن؟ بت بغض دے چھپے نے، من کوں بݨا کے مندر۔ بت بغض دے چھپے نے، من کوں بݨا کے مندر۔ جے چارے ہن تاں ݙکھلا، توں مباہلہ دے اندر۔ دھی ہک ہے مصطفیٰ دی، کوئی نہیں قسم خدا دی، ہمشیرہ فاطمہ دی۔ کوئی ٻیٹھا ہے سݨݨ والا؟ ہائے، ہائے، ہائے۔ ہائے، ہائے، ہائے۔ بسم اللہ۔ دھی ہک ہے مصطفیٰ دی، کوئی نہیں قسم خدا دی، ہمشیرہ فاطمہ دی۔ خالی ولی ہے۔ ہک بند پڑھنا پراݨا۔ او 75 ݙینہہ، 75 ݙینہہ بعد بابے دے رہیے ماں حسنین دی جیندی، بݨی مجرم پیو دے رووݨ دی رہی نوکراں توں جھڑکی، جھڑکی دی، جھڑکی دی۔ تے خالی ولݨ او سائیں مجید ݙٹھی دھی دی قید لکھیندی، توڑے زخمی ہئی پر غازی دے رہیے ہتھ تے۔